مارکا، السلام علیکم۔ تہاکوں چاچے رمضان کسولی کنوں لال بادشاہ تے مہتاب بادشاہ دا قصہ سݨویندے ہیں، سماعت فرماؤ۔ ہاں چاچا رمضان۔ ہاں، لال بادشاہ تے مہتاب بادشاہ بھرا ہن۔ ماء انہاں دی مترائی ہئی۔ واہ واہ۔ ہاں۔ مترائی نال انہاں دا جھیڑا پیا، اوں گھر آلے کوں آکھیا جو بھئی انہاں کوں کڈھینی تاں تیݙے گھر راہنی آں، نئیں تاں میں آپدے پیکیاں ویندی آں۔ اوں آکھیا، وے میاں، راہوݨ چاہندے وے یا بھڄݨ چاہندے وے؟ اوں آکھیا، ابا سئیں، جیویں توں آکھیں اساں اونویں کر گھنسوں۔ واہ واہ۔ ہاں۔ اوں آکھیا، اچھا، ول چا گھنو جیڑھا کجھ چیندے وے، ونڄو میݙے گھروں، میݙے ٻال تاں نہ بھڄاؤ۔ اوں آکھیا، ٹھیک ہے سئیں۔ جیڑھا کجھ انہاں چاوݨا چا تے ٹر پئن۔ ٹردے ٹردے جنگل اچ منہ کیتونے، جنگل اچ ونڄ پہنچے۔ رات دے کتھیں تھی ڳیونے، رات دے سم ڳئے۔ ستے نندر جو ہے انہیں، مہتاب بادشاہ دا ساہ پیوݨا نانگ جو ہے اوندا ساہ پی ڳیا۔ واہ واہ۔ ہاں۔ اوندا ساہ جلے پیچ ڳیا، تاں او جو سویلے اٹھدے، اوئے مہتاب بادشاہ، اوئے مہتاب بادشاہ تاں ہا کانا، تاں اللہ کوں پیارا تھیا پیا۔ اوں آکھیا، اللہ سئیاں، ݙو ہاسے، ہݨ ہک چا کیتے، میں کیڑھے پاسے؟ واہ واہ۔ ہاں، اوں آکھیا، چلو کوئی ڳالھ نئیں، حق بݨدے ایندا دفناوݨ دا، اے کوئی ختم ݙیواوݨ تے اچھاڑ سچھاڑ گھن آؤں، کفن پواواں ایکوں۔ ٹھیک ہے۔ اے ٹر تے ڳیا۔ اتھاں ونڄے تاں شہر دے وچ ونڄ وڑیا، کفن اچھاڑا گھنݨ۔ اتھاں ݙٹھا وار پیا تھیندا ہووے جو بھئی ہک ملوک زادی ہے، بادشاہی دی مالک بݨے بندہ، اوندا کوئی وارث کائنی تے او ݙٹھا وار کریندی پئی، لوک خریتاں وی کھاندا پئے تے عوام ڈھکدی پئی۔ واہ واہ۔ انہاں آکھیا، آ میاں، متاں تیݙے نصیب وچ ہووے، بادشاہ وی بݨ ونڄ، نکاح وی کر گھن۔ اوکوں پکڑی اتھے ونڄ ٻلہائے نے۔ اوں تھاؤں کری محل تے جو ٻیٹھی ہئی، ٻانھی کوں بھیڄے سے، ہوندے اتے کنگو دا کٹورا سٹا۔ واہ واہ۔ ہاں۔ اوں آکھیا، ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے۔ ہاں۔ اوں آکھیا، ٹھیک ہے، کنگو دا کٹورا سٹیج ڳیا۔ ہاں، کنگو دا کٹورا سٹ ݙتونے، انہاں آکھیا بھئی ٹھیک ہے، سݙو بھئی قاضی، نکاح پاؤ، بادشاہی دا مالک بݨ ڳیا۔ اوکوں بھرا بھل ڳیا۔ ٹھیک ہے۔ او اپݨی خوشی اچ آ ڳیا۔ او جوڳی تے جوڳاݨی جو آئن تے او ݙٹھونے بندہ موا پیا ہا۔ انہاں آکھے، جوڳاݨی آکھیا، او سئیں، اے بندہ مویا پئے، کوئی ونی وارث کائنی، پتہ کتنا ٹائم the مویا پئے۔ انہاں آکھے، چھوڑ اے، مویا کائنی پیا۔ ٹھیک ہے۔ ایندا ساہ پیوݨا نانگ ساہ پی ڳئے۔ تے اے محنت تھیسی ڈھیر ساری دی۔ ٹھیک ہے۔ ساہ ایندا واپس تھیسی تے محنت تھیسی۔ میں کیا محنت تھیسی؟ میں کرینی آں محنت۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ترائے ٹگ لڳݨے پوسن، 7 7 مݨ دے ڳوہیاں دے۔ اچھا۔ ہاں، اے ڳوہیاں کوں بھا لڳ ڳئی تے ول اپݨا کجھ نئیں بݨدا۔ جو ڳوہے بچ ڳئے تے ول اپݨا ساہ واپس ولا گھنسوں۔ واہ واہ۔ اوں آکھیا، میں ہݨے، اللہ تعالیٰ دا حکم ہا، او ڳئی، ڳوہے کوں بݨے بݨائے مل ڳئے۔ واہ واہ۔ ہاں، اوں آ تے ٹگ لائے بݨا رکھے کٹھے۔ اوں آپدی مرلی چاتی، بین پھوکی، جلے بین پھوکی تاں او پھوکا نکھتا، اوں ٻاہر تے او ٹگ سڑیا ڳیا۔ اوں ول پڑھائی کیتی، مرلی پھوکی، ول اوں دا ادھا ٹگ سڑیا۔ اوں آکھیا، ہݨ کجھ ولدی دا منہ تھی ڳیا۔ ول اوں پھوکا ݙتا، تاں او ٹگ نہ سڑیا، اوں بھت اوندی کھتی اچ ونڄ جھلیا۔ اوں آکھیا، وے توں جئیں بندے پردیسی کوں ماری، تیکوں شرم نئیں آیا؟ اے پردیسی بھرا ہن، نکھتے ودے ہن، ہک کر چھوڑی اوکوں۔ اوں آکھیا، سئیں ٹھیک ہے، حکم کر۔ اوں آکھیا، ایندا ساہ واپس کر۔ ٹھیک ہے۔ اوں پھوکا ݙتا، ساہ واپس ول ڳیا۔ او لال بادشاہ تے لال بادشاہ لئی آیا۔ اوں آکھیا، لال بادشاہ کون ہے؟ توں تاں موا پیا ہیں۔ اساں تیکوں جڳوائے سے۔ توں کیا لال بادشاہ؟ اوں آکھیا، سئیں میݙا بھرا ہا، اساں گھروں لڑے ودے ہاسے، ݙو ہاسے، میں ہݨ اوکوں ڳلینا۔ اوں آکھیا، ول ساݙی تاں کوئی وفا نہ کیتو۔ اساں جو تیکوں اتنا محنت کیتی ہے، ڳوہے ہن، اتنا ساڑے سے۔ ٹھیک ہے۔ اے کیا تیں ساݙا ایہو کیتا؟ اوں آکھیا، میاں تہاݙی محنت صحیح۔ آکھے، ہا۔ ڄلو شہر اچ کہیں دی ملازمت کرینا، سال دی مزدوری تہاکوں میں ݙینا۔ ٹھیک ہے۔ میں سال ہوندے کنے کھڑساں، او ہݨ ݙیوے تاں گھن گھنائے، کم کر گھنسیں تاں ول گھن ونڄائے تاں گھن ونڄائے۔ ٹھیک ہے۔ ہاں، تے تہاکوں ول وی میں ملساں۔ ٹھیک ہے۔ ہاں، تساں میݙے ماء پیو ہوے۔ انہاں آکھیا، ٹھیک ہے۔ ڳئے، سمندر دے کنارے تے ونڄ چڑھے تاں ہک جہاز آندا پیا ہا۔ جہاز آ تے انہاں دے کول کھڑ ڳیا۔ او میاں، کیوں کھڑے ہو؟ آکھے، اساں ایں ڳالھوں کھڑے ہیں، ایویں ایویں بندے کوں نانگ کھادے، ایویں ایویں اساں کوں واپس ولا ݙتے۔ ہݨ اے ساکوں محنت ݙیوݨ چاہندے۔ ٹھیک ہے۔ تے توں ایکوں کھڑاویں تے ساکوں محنت ݙے، اساں اڳوں تک ویندے ہیں۔ اے تیݙا ملازم رہسی، ہک سال دی مزدوری اساں گھنݨی ہے۔ ٹھیک ہے۔ انہاں آکھیا، سال دی مزدوری کیا گھنسو؟ توں کیا ݙیندا رہنی؟ اوکوں میں 200 ݙینا۔ جیڑھا بندوق چلا گھنے، اوکوں 300 ݙینا۔ ٹھیک ہے۔ مہینے دا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بندوق دا میں بادشاہ ہم، اساں تاں بندوقاں چلا گھندے ہیں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، تیرا 300 تھی ڳیا۔ بھئی کیا کتنی بݨ ڳئی رقم سال دی؟ آکھے، 3600۔ آکھے، 3600 ایکوں ݙیو، میں تہاݙے نال ہاں۔ ٹھیک ہے۔ او 3600 انہاں کوں ݙے ݙتے، سو جہاز تے ٹپ مار تے چڑھ ڳیا، بھئی تہاکوں ڳلیساں میں۔ ٹھیک ہے۔ آ ویسوں۔ آکھے، ٹھیک ہے سئیں۔ چپ کر تے سئیں ڳئے۔ جہاز دے وچ ݙو چار مہینے چلدا چلدا کتھائیں کنارے ونڄ لڳا۔ اتھائیں ݙٹھا وار پیا تھیندا۔ واہ واہ۔ ہاں، اتھاں بادشاہ دے لڳے۔ او وی اتھائیں پڄ ڳیا۔ ہاں، او اتھائیں پڄ ڳیا۔ اوں سوداگر جو سݨیا جو او بھئی سنبھل تے ڄلو، متاں کوئی اپݨی ملازماں چوں یا میݙے تے کوئی خطا تھی ونڄے، بادشاہ دے مالک بݨ ڄلوں۔ ٹھیک ہے۔ تے نکاح وی کروں۔ ٹھیک ہے۔ اوں سئیں بڑے وݙا کلہا پٹکا ٻدھ ٻدھ تے ڳیا۔ پچھوں اوندے عوام جیڑھے آپ دے ملازم ہن، ٹھیک ہے۔ ونڄ ٻیٹھے۔ او مہتاب بادشاہ جیڑھا ہے پچھوں ونڄ تے ٻہہ ڳیا۔ تے اوں جو محل تے ٻیٹھے تے ملوک زادی ݙٹھا، اوں آکھیا، جیڑھا تلے ٻیٹھے ہوندے تے کنگو دا کروڑا ساٹاں۔ واہ واہ۔ او اتھوں ڳئی ٹری تے او پنجیب پائی ودے تے چھݨ چھݨ کیتے سو، انہاں دے ہر کہیں دے وات پڑیو کہ میݙے اتے سٹیسی، میݙے اتے سٹیسی۔ واہ واہ۔ او جیڑھا سوداگر ٻیٹھا سی، آپ بڑیا چڑیا ٻیٹھا، او ٹپ ڳئی۔ اچھا، مطلب اے ٻئی شاہی اچ ڳئے، ٻئی شاہی اچ ݙٹھا وار پیا تھی۔ ہاں، ݙٹھا وار۔ اچھا، ٹھیک ہے۔ اوں ݙٹھا وار جیلے اتھاں کر اوں سٹیا، انہاں آکھیا، اے بھل ڳئے، بھل ڳئے، اے تاں کوئی ملنگ ہے، کوئی فقیر ہے، ملازم ہے۔ واہ واہ۔ اے غلط ہے۔ ٻانہی واپس ولے، اوں آکھیا اتھاں اعتراض کر ݙتے نے۔ انہاں آکھیا، ول ونڄ اوں کنوں پچھ آ۔ او ول ڳئی، اوکوں بدلائے نے۔ یا پچھوں ٻیٹھا، یا اوکوں ول سیٹ تے ٻلہائے نے۔ کرسی تے ٻلہائے نے، جو بھئی اے ول اتھائیں ڳلیسی۔ او اتھاؤں پہنچ ڳئن۔ اوں آکھیا، بابا، اتھائیں ڳالھ ہے۔ اوں آکھیا، اے ہݨ اڳوں آیا ٻیٹھی۔ اے ہیندے تے سٹݨا ہے، نہ بھلیں۔ صحیح ہے۔ او اتھاؤں کنگو دا کٹورا چا تے اوندے سٹیوس۔ نعرے لڳ ڳئے، تاڑی لڳ ڳئی، ہوں ویلے اوکوں بادشاہی تے چڑھا ݙتو نے۔ واہ واہ۔ اوں آکھیا، بابا، میݙا خرید ہے۔ سوداگر آکھیا۔ آکھے، خرید ہے تے پیسے کوئی لہائے ہن؟ اوں آکھے، 6 مہینے تے ݙیوݨے۔ اوں آکھے، 6 مہینے تے ݙیوݨے تے ساکوں ݙیو۔ آکھے، ݙینے ہیں۔ اوں آکھے، ٹھیک ہے۔ اوں آکھے، شادی میݙی میں کانا تھیسی۔ 15 ݙیہاڑیاں دا میعاد تھیسی۔ 15 ݙیہاڑیاں دے وچ الخ ملخ دے اخبار پیش تھیسی۔ ٹھیک ہے۔ ول شادی تے ہر غریب امیر آوے۔ ٹھیک ہے۔ ایں شادی تے ݙٹھا وار تھی ڳئے، ہݨ سارا کجھ تھی ڳئے، ہر امیر جو آسی اپݨی شادی تاں تھیسی۔ واہ۔ تے ہک قصے والی زنانی آسی کنواری۔ ٹھیک ہے۔ او قصہ مکیسی تے اپݨا پچھے نکاح پوسی۔ ٹھیک ہے۔ انہاں آکھیا، ٹھیک ہے سئیں۔ ہݨ ڳولو بھائی، کتھاں ڳولوں؟ ڳیا ہک شہر دے وچ دائی مائی ہئی۔ اوکوں آکھیس، توں پیش تھی ونڄ، میݙی دھی ہے کنواری۔ او قصہ سݨیسی۔ ہوساں میں آپ قصے والا۔ مہتاب بادشاہ پیا آکھے، میکوں بھرکا لڳا ہویا ہوسی۔ جیڑھے ویلے قصہ مکسی ول نکاح کریساں۔ ٹھیک ہے۔ انہاں آکھیا بھئی ٹھیک ہے۔ اعلان تھی ڳیا، الخ ملخ لٹ ڳیا، اوندے پیو دو یا تھیا، او آ ڳیا، اوندا بھرا دی بادشاہی ہے، او آ ڳئے۔ واہ واہ۔ جوڳی جڳاݨا آ ڳیا۔ سارے کٹھے تھے۔ سارے کٹھے تھے ٻیٹھے۔ انہاں آکھیا بھئی ہݨ قصے والی، قصے والی سی، او مائی گھن تے آ ڳئی۔ ٹھیک ہے۔ انہاں آکھیا میݙی دھی، او پردے وچ ٻیٹھی ہئی۔ انہاں آ تے سئیں قصہ کہاݨی چا لا ݙتا۔ اوں آکھے، ایویں ایویں ڳالھ ہے، ایویں پیو کوں لال بادشاہ تے مہتاب بادشاہ جیڑھے ہن، بھرا ہن، او ماء نال لڑے ہن، قصور انہاں دی ماء دا ہا یا بھراواں دا ہا۔ او پیو ایہو جیہاں بے ہوش ہا، پتراں کوں کڈھ چھوڑیس۔ واہ واہ۔ ہاں۔ اوں ہکا موں 100 روپیہ ݙتا، 100 دی ویلیو ہئی۔ میکوں کتھیں لبھدن؟ اوں آکھیا اتھائیں لبھیساں۔ ٻہو۔ اوں آکھیا ول۔ ول آکھے او نکھتے، جنگل اچ ونڄ ستے تے ساہ پیوݨا نانگ آ تے ساہ پی ڳیا مہتاب بادشاہ دا۔ واہ واہ۔ لال بادشاہ سویلے اٹھدے، ہکل مریندے، وے مہتاب بادشاہ اٹھی میاں۔ اوں ہووے تاں اٹھے۔ اوں آکھیا بھئی اے مک ڳیا، ہݨ میں کوئی خفاں نوں چھاڑ دی کراں۔ خفاں نوں چھاڑ دی کر تے کوئی ہݨ ایویں تاں کتے کاں نہ کھاون۔ خیر، ٹر تے ڳیا تاں اتھاں کری آکھے ݙٹھا وار پیا تھیندا ہا۔ واہ واہ۔ اتھاں ݙٹھا وار تے او تھی ڳیا، او پرنیج ڳیا، اوکوں بھرا بھل ڳیا۔ واہ واہ۔ جیڑھے ویلے بھرا اوکوں بھلے، نا، جوڳی جوڳاݨی آ ڳئن۔ انہاں دا تنازعہ جوڳی جوڳاݨی اٹھی کرے۔ ہاں بابا، او بس ساکوں لبھسن؟ اوں آکھیا کتھائیں لبھیساں۔ ٻہو، اوݙوں بھرا آکھیا، ہاں، مہتاب بادشاہ؟ اوں آکھیا، او ملسی۔ آکھیا، ٹھیک ہے، ملسی تاں ٻہو۔ او ٻہہ ڳئے، ویلاں دے ٹڳ لڳ ڳئے، ہر کوئی ݙیندا رہ ڳیا۔ بس، جیڑھے ویلے اسیں اوں آکھیا جو بھئی آ ڳئن، او نکاح وی ختم، تے قصہ اوں آکھیا، اے ٻٹ کون ہے بھئی مہتاب بادشاہ؟ اوں بھرکا لایا، اوں آکھیا خود مہتاب بادشاہ۔ واہ واہ۔ اوں آکھیا ٹھیک ہے، او نکاح پئے ڳیا، انہاں دی بادشاہی تھی ڳئی۔ ول جیویں آئے، اونویں پہلے لال بادشاہ دے گھر آئے۔ واہ واہ۔ ہاں، ول پیو ماء دے تے ول ایویں ملدے رہ ڳئے تے جوڳی جوڳاݨیاں کوں آکھنے، رقم تہاݙی ہے، جیڑھی انعام دے چاؤ۔ ٹھیک ہے۔ ہاں، اڳے تہاکوں گھاٹا آیا تے اے چا تے ونڄو۔ ٹھیک ہے۔ ہاں، ڳالھ ختم۔ واہ واہ۔